كرم سلام كمي تخونوا كما ياللهم حصر زبل ملأخت إنا خنقبل زيقا نتابق قدامي بزعبا إيميل زمصابكم إلنا حبريتا زهابنا بزحات سبات بوشت رهيبكمنا المستر بعد سبات سريدكم لنا ما خمز مصابكم نقليكم كا I don't know تإيميلكم كم ذا أبيكم نارين هجي مفتح لها ناني اشتشالش الناتا بزيارات إيميلكم تتنقلوا نسو كوميونيكيشن مقبري زي أنا تقدميتي زحلفت بزعبانا إيميل مزاكم كان ويلكام كوربتبل فيديو مملأتها الشعاع زي بس إحنا إنفورميشن راهنا هجي بس إحنا مالتين تايو أبت ويب سايت ون أتي خا تروح بدخل خان دحر سيرتيفاي لهم خا تملقت انت وقع حق وسكا نحنا ناي ويلكام كوربت قد كاري إنايس كم رفيج لنا يمنا نازم الكتو أكال كم زحلفو مالتي تزم الكتو أكال ناي رفيجي خامستي ناتكم رفيجي أب تسركبو عدي يوم كونتاكت خقبرو مالتي سو ويلكام كورب سرحنا ودينا يميلو ما بقى سلازي بزيادة سفح زبالة مقلازيتي إيميل انتاي مسل نابتانا إذا حلفت إيميل رأيوا لو ممكن كم يقركم كتروحبوا كم تخلو خرئي بزيادة تاناي إذا حلفت إيميل زقبرنايا نعم مختريوا انت زي رئيخ مالي خو مالتي رئيخ ما طبق تزير إخماجن أنت إتمال أختي تايمالتيو نبيم سري دمو تايمسل نزبل حتى حبش إديكيشن كيركم لايف لكم لايف نأتينا نرناشو زي أرايوه زي عملتي نتم إيميل دمتاكم زعب أمجلت زي أجرنا لنا لو من جبرا خا مقصل تاع كمي غير كأبت ويب سايت ترخبو أبت ويب سايتي كمي غير كأبت ويب سايت كلها ترخبو هجي كرم الشر مقباري كل شيء نفلتانا ويلكم كوركم كيدنا حوات ويلكم كورب اوكي أبزي أسي إيميل مزياتكم ناي مزياتكم كمي غيركم فولتو من البات ناب سبام ناب كيلو كايكون ويكا تقاقيكم دليت غيركم ما خايتخونو نزبل حتى إيه ويلكم كورب كيلنا مساعتنا اوكي لوجين ابزي مالتي اوريدي نحنا اكونت خفتنا سباتنا رايت لوجين لنا مسكدنا alright زي الله تم حدش كريتهم تقبروا دم بهج ابلاي تقبروا تم دلكم زي الله سو ايميل كابزيا باسورد هابزيا ان لوجين تقبرها سو ابزي لنشر بزح انفورميشن هاس لازم حلالفكو ابزي لنن اخريكم مالتي كرم سو يا كيدنا انا ابزحنا هنا ابزي الله مالتي والله then تتنقم كلا ايميل and a password شعو sign in تبلع تحرو sign in نسبل كيا انت اخمت اكا enter verification code ناب ايميل كاخصدل كيا ابتا ايميلكم ابزي الله ناب ايميل كاخصدل كيا اتا verification code ناب ايميل كاتملس كام سكت كا ابزيا حمشرين اربعتي مصلي حمشتين تنقطر بديعاتها مالت زي مسا تخمان next تبلوح انشعو next الكام سكت كا ابزل لك نزخ متاكاي ازي سمكايو هلو لكاي سمكايو انشعو ابزي امس بصحكا ابلكيشن داشبورد نزي اخد خفت نزي اخد كليك تقبرا نزي اخليكم سكبركا بزعباتناتكا داتا عينا خنزارب مالتي انشعو انت خمس الكاي كمزي عينت اندحر اب ايباد ويا موبايل كون كمزي عينت لك عزم صالكا تايب لكم بزي زي ابلكيشن نمبر زي كانسل جيرا زلخوتي كود 5008 جميرو تمص كوداتيو ساتكم ابلكيشن كيز نمبر ناتكم مالتي then انتي لا تمصالكم يشعو ات سبونسر جروب نيم كا ابزي اخ انهلكم اذا نيك نيم كا ابزي الله يا خاتم صالكم الله دحرو ازي اتريوا دلكم سيرتيفايد بزلا اندحر سيرتيفايد بريخم اب ايميلكم ايميل رخيب كالله سيرتيفيكيت كوين الله اتا سيرتيفاي انتايا كونغرا تبهل كالله كا ويلكم كورب نتو غداي ودي امس احلفهم له مالت بزياده ግን انت ات سيرتيفاي تي ايميل كنت ام سيدوم ناتا زحلفت ايميل كيدكم تشك بروا ግን سيرتيفاي نحريهم وحقسكم እቶም ዘቕረብኩሞም ረፊጂ ምዃኖም ኣሚኖም ሎም ኣለዉ መጀመርያ እቲ ዶክመንቶም ቅቡል ምዃኑ ገይሮም ኣለዉ ድሕሪኡ ሕጂ ክቕፅሉ እዮም ቀፂሎም እቲ ፕሮሰስ ኩሉ እቲ ስክሪን ንብሎ ኢንተርቪው በል ካልእ ኣብኡ ዲናይ ክትበሃል ትኽእላ ኣብኡ ሪጀክት ክትበሃል ትኽእላ ኬዝካ ንምክልኻ ማለት እዩ ነብታ ዝሓለፈት ሪፈር ኢሜል ከዓ ክሂዱ ማለት እዚ ቪው ኦል ተልኩሞ እውን ኣብዚ ክሊክ ተልኩም ብምሉእ ክሪኦኩም እዩ ብታሕቲ ኣሕዋት እቲ ናትካ እቲ ከባቢኻ ቤና ኤርፖርት ትቕበሎም ገለ ዝብል ሓደ ሓደ ኣሎ እቲ ኣፕሊኬሽን ብምሉእ የርእየካ
ስለዚ ሰርቲፋይ እንተተባሂልካ you are one of the queue መጀመርያ ትገብራ እንታይ እያ ነቶም ኬዝካ ነቶም ፕራይመሪ ነቶም ኣብ ረፊጂ ብኢትዮጵያ ድማ ኣብ ኡጋንዳ ዘለዉ ደው ኢልኩም ቴሌፎኖም ወይ ከዓ ኢሜይሎም ብስነ ስርዓት ክካተልኩም ዘለዎም ምክንያቱ ክድውልሎም እዮም ኮንታክት ክገብሮም ንሳቶም እታ ፕሮሰስ እዚኣ ሕጂ 6 ወራት ትወስድ ትኽእል ዓመት ትወስድ ትኽእል 2 ዓመት ትወስድ ትኽእል ወይ ደኖ ኩሉ ሻዕ ኣኮርዲንግ ቱ ናይቲ ኬስ ወይ ከዓ ኣኮርዲንግ ቱ ዘለዎ ስታቱስ እዩ ማለት እዩ እሱ ጋራንቲ ይኮነን ኣብዚ እንታይ እዩ ዝብሎ እሱ ካብ 6 ወራት ክሳብ 2 ዓመት ማለት ኣከባቢ ድሕሩ እንደገና ብክልተ መልክዕ ኣምፅያ ብዴስክቶፕ እንድሕር ከፊትኩሞ ከምዚ ክትሪኡ ትኽእልኩም ብዴስክቶፕ እንድሕር ኮይንካ ከምዚ ዓይነት ትሪኡ ትኽእልኩም እንታይ እዩ hello ኢሉ ስምካ ኣሎ ብዚ then application dashboard ኣሎ ብዚ ክሊክ ምስ ገበርካ ከምዚ ክመፀካ ይኽእል እዩ ኬዝ ናምበር ካብዚ ኣሎ then application submitted ክብላ ክእል እዚኣ application submitted ትብል እንተልያ ናይ ገሊእኩም ንስኹም ገና ሰርቲፋይ ኣይኮንኩምን ገና ዌልካም ኮሩፕ ክውድኡ ኣለዎም ናትኩም ቲም ናይ ዌልካም ኮሩፕ ነዚ ጉዳይ እዚ ኣይወድእዎን ኣይበፅሕዎን ስለዚ ክርእይዎ ብሕጂ ክንፅበ ኢና ማለት እዩ መስሊ ዝረኣኹም ዳርጋ ክልተ ብቀዳማይ ላይፍ ከሎ ክልተ ሰብ ርአ እንደገና ብመሰንጀር ሰድለይ ከዓ ክልተ ሰብ ሰፋር 4 ሰባት ረኺበ ኣሎ በፂሐ ኣሎ ማለት እዩ ኣነ ንዓይ ኮንታክት ዝገብሩኒ እዮም እምበር እቶም ኮንታክት ዘይገበርኩም ከዓ ብዙሓት ትህሉ ትኸውን ኮንታክት ኢዶም ሃፍቲ ኮንታክት ኣየድልን እዩ እንታይ ግን ይደሊ ኣነ ኣሕዋት ኩሉ ሻዕ እዚ ከም ኮሚኒቲ ከም ትምህርቲ ክሳብ ዝኾነ ተደዊልዎም ስድራኹም ስቴፕ እንድሕር ከይዶም ብቤተም ረፊጂ ብመን ተደዊልዎም ካብዚኣ ዝሓሊፍኩም ኮንኩም ሓበሬታ እንደልያ ኢና ስምኩም ንፓብሊክ ኣይነውፅአና ግን ሓበሬታ እንታይ እዮም ኢሎሞም ደው ኢሎምሎም ከመይ እዩ ኩሉ ክንፈልጦ እናተማሃርካ ንንሕድና ኣሕዋት ኩልና እንታይ እዩ እዚኣ ሓበሻ ኤዱኬሽን ማለት ኤዱኬሽን ምምሃር ኣብ መንጎና እዩ ስለዚ ደው ኢሎምሎም ስድራኹም ብዛዕባ ፕሮሰስ ኣፕላይ ገይሮም ሓሊፍኩም ነዚ ሰርቲፋይ ኮይኑ ደው ኢሎምሎም እንድሕር እዚ ኢሎሞም ኮይኑ ንዓና እውን ሓብሩና ሓበሻ ኤዱኬሽን ከዓ ከመሓላልፎ ማለት ምትሕባርኩም ብጣዕሚ የገድሰና እዩ እዚ ኩሉ እቲ ፕሮሰስ ብሓባር እንዳተረዳእካ ምኻድ ማለት እዩ ሰው ገሊና ከይንዕንቀፍ ገሊና ከይንተርፍ ገሊና ሳእን ሓበሬታ ንከይተርፈና እዩ ካልእ ምንም ዕላማ ዝበሃል የብሉ ማለት ሶ ዴስክቶፕ ከምዚ ኣለሃካ ኣፕሊኬሽን ስታቱስ እዚ ኒክኔም እዩ እዚኣ ሰርቲፋይ እንተኮይና ይግድ ከምዚኣ ማለት እዩ ንኣብነት እዚኣ ንልኩም ሰርቲፋይ እዚኣ ሰርቲፋይ ስለዝኾነት ስግድ ነንዚኣኻ ኬዝ ናምበር ሕጂ እንታይ ብክልተ መልክዕ ኣምፅያ ዴስክቶፕ ድሕር ኮይኑ ከምዚ ገይረ የርእየካ ብኣይፓድ እንድሕር ኮይኑ ግን እታ ሰርቲፋይ ከምዚ ገይርካ የርእየካ ወይ ከዓ ብኣይፓድ ድሕር ገቢልካ ኢኻ እታ ሳብሚትድ ኢር ኣፕሊኬሽን ሳብሚትድ ሕጂ ክልተ ነገር ኢኹም ክትፈልይዎ ንደሊ ኣፕሊኬሽን ሳብሚትድ እንድሕር ኮይኑ ገና ሰርቲፋይ ኣይኮንካ ዘለካ ኮንግራ ተባሃልካ እምበኦም እንድሕር ኣፕሊኬሽን ሰርቲፋይ ከዓ ኮንግራ ተባሂልካ ኣለካ ሓጎሰካ ማለት እዩ ዳስኦል እዚኣ ኣብ ፅሙቕ ኣቢለ ንእሽተይ ክዛረብ ኣሕዋት እቲ ሓበሻ ኤዱኬሽን ንገብሮ ነበርና በቲ መሰንጀር ትሰድልና ነበርኩም 30 ሰከንድ ገለ ንምልምና ኣቋሪፅና ኢና ሕጂ ምክንያቱ ኦልሬዲ እቲ ሓበሬታ ኣብቲ ዩቱብ ኣብቲ ቪድዮታት ኩሉ እቲ ክንህቦ ዝግባአና ሂብና ኢና ስለዚ ሕጂ እውን ይቕረታ ንሓትት ምናልባት ብዙሓት ዝፅሕፉ ከይትህልው ሕጂ ኣይንምልስን ኢና ኣብኡ ኦልሬዲ እቲና ኢና ኩሉ ዘለይኩም ሓበሬታስ ወፂኡ ፓብሊክ ኣሎ ኩሉ ነገር ኣሎ ሓበሬታታት ከዓ ኣፕላይ ዝገበሩ ኣሕዋት ቤተሰባት እንዳሓተትኩም ባዕልኩም ተቆፂልኩሞ ተመራፂ ሓድሽ ነገር ክህሉ ከሎ ግን እንዳምፃና ፊድ እንዳገበርና ከይድና ቴንኪዩ ክሳብ ሕጂ ምክትታልኩም ከምቲ ልሙድ እንታይ ኢና ክንገብራ ስቶፕ ክንገብራ እዚኣ እሞ ከምቲ ልሙድ ያ ምሳኹም ዝፀናሕና ሓበሻ ኤዱኬሽን እያ ሪከርድ ናይ ገርናልኩም እዚኣ ናይ ሓፃር ናይ 8 ደቂቃ ማይ ጋድነስ ለስጎ ቴንኪዩ ኤገን ብሕጂ ካብዚኣ ስቴፕ ሕልፍ ተልኩም ኣለኹም ኣሕዋት ተመለሱና ሓበሬታ እንደልያ ኢና ክንፈልጣ ኢና ስለዚ ኣብ ቀፃሊ ላይፍ ከራኽበና እዩ ምናልባት ድሓር ክንኣቱ ንኽእል ኢና ብዛዕባ ማርኬትና ማለት እዩ ቴንኪዩ እሺ ሰላም ክምዛሕ ባይ